ڪيون ميم صاحب جي هٿ ۾ ڪمائي، اسان جي نصيبن ۾ آهي سڃائي، ڪيو هڪڙي شادي آ ڪنگال ٻڌ، عذابن ۾ آهن ٻچڙي وال ٻڌ. اچڻ سان وڏا رعب وئي ڄمائي، اچڻ سان وڏا رعب وئي ڄمائي، چيائين ته ڏاڙهي مشون اچ ڪٽائي. اچڻ سان وڏا رعب وئي ڄمائي، چيائين ته ڏاڙهي مشون اچ ڪٽائي، ڇڏيم پاڻ کي ون يونٽ بنائي، اڃا حال اڳتي ٿئي ڇا الائي، رڙيون روز گهر ۾ ٻائي تال ٻڌ، عذابن ۾ آهن ٻچڙي وال ٻڌ. سڄو ڏينهن آهي ويٺي منهن سجائي، تئي کان به سهڻي طبيعت ٿي لڳائي، خرچن صفائر ڇڏيو وا ڦٽائي، ڪار پت مون پنهنجي ڇڏي آ وڃائي، ڪري ڪوئي نه شاديء جو خيال ٻڌ، عذابن ۾ آهن ٻچڙي وال ٻڌ. سائين ٻيو ته گهڻو برقعي کان بيزار آهي. ٻيو ته گهڻو برقعي کان بيزار آهي، بڻي ڄڻ ته انگريزي سرڪار آهي، انهيء ڳالهه تان روز تڪرار آهي. ٻيون ڳالهيون ته سڀ برداشت ڪري ڪجهه ڪونه ٿو ڪڇڻو پئي پر ان تان پوء به تڪرار ڪيون ٿا ته اها ڳالهه اسلام ۾ ناهي برقعو پائي هلجي ائين هلندينء ته ٻاهر دوست ڏسندا ته گلا گهڻي ٿيندي. ٻيو ته گهڻو برقعي کان بيزار آهي بڻي ڄڻ ته انگريزي انگريزي سرڪار آهي انهيء ڳالهه تان روز تڪرار آهي سودائي بس هدايت جي درڪار آهي آهي جيري ئي جنجال ٻڌ، عذابن ۾ آهن ٻچڙي وال ٻڌ.